سڪرارن جو ته مٺ ئي نه پيو بيهي. ڄامشوري مان ڪامريڊ ويگن ڀري مون ڏي آيا. سائين طالب وٺي هلو پل تي قرآن پڙهايو. درياء ڇتو ٿي پيو آ. باقي توهان چئو ٿا مون کي سائين نالي ٺهرائي ڏنئي، اسان کي روڊ ڏنئي، مون واري ڇوري کي پٽي والي ڏنئي. انهن جا ٿورا ياد اٿو؟ پڻهين جو نڪاح ڪنهن پڙهيو هو؟ هو اسان جا فوجي مڙسي ڪري ٻه جهاز انڊيا جا ڪيريون، آبدوز تباهه، پائليٽ جيئرو گرفتار ڪري آيا. هن ٻن ڏينهن ۾ ڇڏيو. ڇو ڇڏي سالو جا ڪيو. جيڪو شادي نه ڪري ڄٽ ڇا چوندا؟ اهو بزرگ آ، زندگي ڪونه پرڻيون. بزرگ جنهن جو سيور نه ٻري اهو بزرگ آ. اسان جي ڇورن کي ته سلام وڻي ئي نٿو. هي انگريزي پڙهيل گڊ مارننگ صدقي وڃان. وري موٽر سائيڪل تي ايندا نه پڇندين ڇا تي آيو آن؟ بائيڪ تي آيو آهيان. تون سنڌي آن سڌو نٿو. اسان وارا ڇورا چپ ڪڍيون ويٺا آهن. بابا مون کي نواب شاهه مان ڊاڪٽر آهيون. ڇو تون بلڊ پريشر چيڪ ڪرائيندين ڇا؟ اها وت ئي نه هلاء ڪندو چئي سائين کان تنهنجو بلڊ پريشر ڪونه هلاء. اسان وارا ڇورا موٽر سائيڪل چالو ڪندا نه بسم الله نه پڙهندا ڀيڻ تي گاري. موٽر سائيڪل کي ڀيڻ آهي؟ ڪرين مان اچي ڦاٿا. نلڪي کي ماء تي گار ڏين. نلڪي کي ماء آهي ڇا؟ مائي ستين هزارين وٺي نڪتي. مون چيو امان ڪير کائيندو؟ چيائين ڪنوار کائيندي. مون چيو گهوٽ کي کارايو نه جنهن کي هر کائڻو آ. وهي پيو ٽريڪٽر تيل وجهو ٿريشر ۾. بس ڪر ناني چپ. رات مونکي خواب ۾ آيو، پرين ٿي ويو وان پرايو، ڪري پهڪو پرس پٽ تي قلندر لال بچايو، کلي اک ته ڪيوم شڪر. رڳو پئسي جي پٽ پٽا، عاشق مٿان لٺا، رڳو پئسي جي پٽ پٽا، عاشق مٿان لٺا، اهڙو سهڻو نٿو سجهي، جيڪو فري ۾ ڪري پيار، اهڙو سهڻو نٿو سجهي. هڪڙي ڳوٺ ۾ ملان ويو نڪاح پڙهائڻ جتن ۾ ته اتي جيڏي مهل ملان ويو ڪنوار وٽ، ڏي خبر تون راضي به آهين يا نه؟ ته ڪنوار کي ڪاوڙ اچي وئي، اڳ ۾ راضي ڪونهي آهي، هار سينگار تيري پيء کان ڪٿي نڪل ٿو. جاني مان آيم پر ڊڄ کان ڀڄي ويم. ڀيرينگ جو ٻڌم. اي الله مون کان ڏسي ائين مٺ کان چوان ويهي پوء بس ساهه لڳي ته جاني ڪاٿي آهي جاني. اسان وارا ڪامريڊ 2010 ۾ قرآن کڻي، نياڻيون وٺي، سيد وٺي، ڀٽائيء جو رسالو وڃي درياهه ۾ رنا بادشاهه ڪڍيندو وئي. اچي جو رب درياهه مان هٿ ڪڍيا. گهوٽڪي وارا ننڊ نه پيا ڪن، سڪرارن جو ته مٺ ئي نه پيو بيهي. ڄامشوري مان ڪامريڊ ويگن ڀري مون ڏي آيا. سائين طالب وٺي هلو، پل تي قرآن پڙهايو، درياء. 1300 اٺ، هر اٺ تي چار ٻوريون. ڪيو حساب آهي ڪو ماستر؟ کڻي آ ڪلڪيوليٽر. ماستر به اسان وارا علاوه حياتي ڏين، ايڪ ڏون ڏون ٻه ڏون پنج. انڊيا جي لاء ته چانڊيا ئي کوڙ آهن. خدا جو قسم آ لڪاري ته مان اسپير ۾ رکيون ويٺو آهيان. ٻئي پاسا ڀينگ آ. ڇورا پڙهڻ لاء تيار ڪونهن، سڄو ڏينهن موبائل هٿ ۾. ڪاوڙيا ماسترن تي ويٺا آهيون، ماستر پڙهائن ڪونه ٿا. ماستر پمپ سان علم وجهن نه ٿا. پڙهي ته ڇورو نه ڪو. ٻڪري وتي اٿئي ڇهين هزارين، آيو نواب شاهه کپائڻ، لا اله الا الله مون کي نوين پئي آ پوء تون جيڪي ڏين. صدقي وڃانء حق پيو ڪان.